بلوچستان ءِ جان سلامتی ءِ وزیر سید احسان شاہ ءَ مرچی سے شنبے ءِ روچ ءَ ٹیچنگ اسپتال تربت ءِ تر ءُ تاب کت۔ یونیسیف ءِ نیمگ ءَ چہ آئی ءَ را بریفنگ کنگ بوت کہ یونیسیف ءِ نیمگ ءَ مارچ ءِ ماہ ءَ ٹیچنگ اسپتال ءَ آکسیجن ءِ پلانٹ جوڑ کنگ بیت۔ ہمے درگت ءَ ایم ایس ڈاکٹر خالد بلوچ ءُ زھگانی ڈاکٹر مصباح منیر ءَ وتی شعبہ ءُ اے دگہ جیڑھانی بابت ءَ آئی ءَ را سرپدی دات۔ ایشی ءَ چہ رند ٹیچنگ اسپتال ءِ تہ ءَ مکران میڈیکل کالج ءِ وانگجاہ ءِ بلاک ءِ ہوں آئی ءَ بنگیجی کت۔ تر ءُ تاب ءِ وھد ءَ آئی ءَ احوالکاراں گوں گپ کنان ءَ گوشت۔ انوں یک سعودی گرانٹ ءَ چہ یک بہترین آکسیجن پلانٹ ادا پلانٹ بوگا ایں۔ آئی ءِ واستہ کنسٹرکشن ءِ کار تقریباً 70% بوتا، 30% باقی ایں۔ مشینری ہم اتکا، کراچی پورٹ ءَ ایر ایں، یونیسیف ءِ ویئر ہاؤس ءِ توکا، اور جلدی انشاءاللہ مارچ ءَ تک شفٹ بی ہمدا چہ سٹارٹ کناں۔ ایشی ءَ چہ نہ صرف اے ہاسپٹل ءِ جند ءِ آکسیجن ءِ ریکوائرمنٹ پورا بی، بلکہ آئی ءِ توکا ہمینچو کیپسٹی ہستیں کہ ڈیلی 40 سلنڈر، 50 سلنڈر ڈیلی آ فل کت کاں سراؤنڈنگ ایریا ءِ ہاسپٹلانی واسطہ، مثلاً گوادر ءِ، آواران ءِ، دگہ علاقہانی واسطہ۔ ایشی ءَ چہ نہ صرف اسپتال ءِ آکسیجن ءِ ضرورت پورا بی، بلکہ اسپتال ءِ واسطہ ریونیو جنریشن ءِ ہم یک سورس بی انشاءاللہ اے پلانٹ۔ ایشی ءِ سرا مرچی یونیسیف ءِ متعلقہ ایں مردم اتکگ اتاں، کنٹری انچارج ءَ، بلوچستان ءِ انچارج ءَ، باقی اسلام آباد ءِ، کوئٹہ ءَ چہ مردم اتکگ اتاں، ایشانی گونا میٹنگ بوتا۔ اور ہمے پرپز ءَ انوں کہ ما اے بلڈنگ افتتاح کتا، اے پی جی ایم آئی اور میڈیکل کالج ءِ حوالہ ءَ اے بلڈنگ ایں، اور انشاءاللہ تعالی پی جی ایم آئی بلوچستان ءِ توکا منی خیال ءَ اے دومی جاگہ ایں کہ کوئٹہ ءِ علاوہ کہ ما ایشی ءَ را ہمے منی گورنمنٹ ءِ دوران ما ایشی ءَ را ڈکلیئر کتا، نوٹیفائی کتا، اور انشاءاللہ ادا پی جی ایم آئی کلاس شروع باں۔ اے وھد ءَ ڈی ایچ او کیچ ڈاکٹر عبداللطیف دشتی، مکران میڈیکل کالج ءِ پرنسپل ڈاکٹر افضل خالق، گوستگیں ایم ایس ڈاکٹر طارق سخی ءُ اے دگہ ڈاکٹر ءُ پارٹی ءِ رہشون آئی ءِ ہمراہ اتاں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔